يا عمري شوف كيف. لا لا من جد في مستوى. هذا لا يكون حمدان مدري شو اسمه. عندي شوف تعادل انا وياه تعادل. طب اعكس ايش فيه، اعكس خلينا نشوف رقصاتك. ما شاء الله تبارك الله، والله حساباتهم فخمة ما شاء الله. ابلع يا نو، ابلع، رد عليه رد عليه. جلدك، رد عليه. كفو. دقيقة يتحرك ثاني، يتحرك. افا يا نوب تزبن ما لقيتها. بنت اجرتك بنت يا فضيحة. اخفس قم قم قم. يلا اهرب. خلنا نشوف جلدتك خلاص، لا تبكي يا صغيري، صبر لي نحو بس. كلنا من جلدي، كلنا من جلدي. كل واحد يجي يدعس الثاني. يا لا لا فيها مدري عاد ولا مدري. انا بس كذا بفتن. رد عليه. لا قام عيد قام عيد. انا بحط تدري ايش اسوي؟ وش؟ افتن بينهم واخليهم يتهاوشون، يجيك مضارب يتهاوشون المبزره، يجيك ضحك لا يفوتك نفس عمرك. بعدين افك بينهم اقول من عيب يا اخي عبد الله خميس. الو اللي فتن عبد الله خميس. هواش واعز واعز يا الناس. اوريكم سكناتي تنصدمون، كلها بنات فضيح. ما اشتري لها سكنات مربربات. اوريكم. يلا اول مربربه فاز. يا عمري زمن رولو اكثر. وش سكنك؟ وينك؟ ارمي. هذه مربربه؟ لا عظام ذي. ايش رايك؟ خوينا يقهر الجلاكسي ذا. ايش رايك ذا؟ لا زين سكنك ما شاء الله. ازرق صح skin؟ بنتي. هذه مغطية عليهم وزة ذي. ازرق اقصد ولا؟ اشبكها ذي عندي بسكوتة لا تنصرع يغمى عليها. شوف طاقم كامل محطق، ما تفهم ال level كامل. يا ابوي وجهك كاشف شلون كذا؟ والله يا اي والله. اقطع بليسه. احس اني برجع هذه وهذه وهذه، لاني انا عندي رقصات واجد والله، بس محسات فهمت؟ كل شيء بينزل يعني، رقصات كل شيء بينزل. يلا بس الطيارة يقولون بيرجعونها، لا تبكي. الله يعوضك الله يعوضك بالجنة يا حبيبي. season shop يا قلبي، ما نازله لا ب shop ولا شيء. وش يعني season shop؟ تخيل انا من ال season الاول ولا افهم شيء. اما ولا تفهم شيء. والله انا عندي حساب الثاني اوريك اياه، نادر كل شيء. يا ليل المتخلف ذا. شوف شوف كيف طارق ضبطه صح؟ بفتن هذا قوي. لا هذا قوي. شبكتك اقطع بليسك. ورا ذا معلق على الاكس يا ناس ما افهم. يا ناس حرام عليكم لا تضغطونا. يا ويلك يا ويلك. وخر وخر، انتبه انتبه لا يخترق علي السروال. اوه طاح السروال كرفه. Oh shit oh shit my God. ارفع ارفع، طاح طاح. تعرف السروال. اي طاقم كاب. عندك جارد الطيارة ما هي نادرة والله، ما هي نادرة. لا لا والله ما عندي. كل السكنات اللي معك ما هي نادرات. اندر سكن الحين اللي ما نزل جاردن الطيارة. وبيت الطيارة مو معه ولا وش؟ انا بشتريه بس ما فاهم يعني. بيت الطيارة كم season كم يعني بفهم. بيت الطيارة شوف نزل لها نوعية. وين قصدك سكنات ذي؟ ايه بسكوت. خارة والله، احس انه خار. Fortnite. اطقم ما يحتاج. طقم يعني اطقم طقم. يلا جيتك. ايش رايك؟ انا حبي. كأنك تغازلني؟ ايه غازلك يا عمري. بس بس اخم علي. والله ستيف من شريته ما لبسته. هاي صبايا. اسكت يا اخي اسكت، الله يخرب بيت ابوك اسكت اسكت. Okay يا ابوي صاملين ذولي، شوف اللي كنا بجنبك لصقوا. والله اشتري سكنات بعد وانا اوريك عشان سكنات لحقوك. مو كل شيء بالحظ، هي اشتغل واتعب على نفسك وباذن الله راح تلقاه. يلا اشتغل اشتغل راح تلقاه. ابى اجيب اندر سكن يا عيال، بالله قولوا ما شاء الله. بالله فرحت فرحت. وخاولي انتم برا، بالله قولوا ما شاء الله. تكفى خفت. هذا ما نزل، ما نزلت حده واحد عنده. هذا اندر سكن باللعبه. الرقصه وشنطه. قوم ما شاء الله قوم. بالله قوم. ايوه ما شاء الله. تكفى خاف تهكر حسابك. قولوا ما شاء الله قولوا ما شاء الله قولوا ما شاء الله قولوا ما شاء الله. اخاف عليك اتحكر. والله الثقة اللي الله يحميني منها. دقيقة. مساوي خاوي ابلع. الوان. تعطيه بوس. يلا يلا. عندي كل رقصة المشاهير انا الا هذيك. ليش؟ المشاهير ذا كذا اللي لونها ازرق. عندي بوكي. ايه فاهم فاهم فاهم. وعندي متوحش، وعندي اهتزاز، وعندي اقول ذلك اشتياق، BTS عندي. يا عمي كل شيء عندي. تخيل انا كنت ما اعرف معنات جذاب. معنات ايش؟ Okay. كويتيين. اسمع عاد خاطر بنتك ايه كويتية، قالت يا جذاب، انا قلت هوش خقتي معي. انا طقطق اقول والله عندك كل شيء كذا، بعدين قالت يا جذاب، انا كنت ما ادري ايش معناتها. طلعت يا كذاب. لا تصاحي قسما. حسيت خقت معي. لا انا نايم. دامج يا انا. دقيقة، هذا جلاكسي ولا واحد غيره جون ولا ايش؟ هو ولا طالع مات الله يرحمه. امان هذا جلدت انا، جلدته صنقوري. خالت الحب تشوفها ترقص، خانتني. انت خاينة، انت طالق. طلعت بنت ذيري معنا. خقت مع سكنك. ذي وش؟ غير سكناتك ولا كل بالقام يلحقوك، بقيت لي واحد. ايه انتم هذا ويش؟ ما خرب علينا. غير سكنك، غير سكنك، ما خلت لنا ولا واحدة. انسان اسمها كلهم يا مشوارات. الو انت بنت؟ استغفر الله. يا لبيك. استغفر الله، استغفر الله، استغفر الله، استغفر الله. تكلم طيب، اعطيهم كتب. من انت؟ شو هالحالة هذه يا ربي؟ انا ما ادري اهج. ما اعرفكم انتم. بتحول انا خلاص، بتحول بروح امريكا. تكلم، اعطيهم كتب. تكلم. ايه تطلع من ال game بعد شوي تسولف معي، okay؟ ها؟ راح يهزوني، هز. استغفر الله، استغفر. no no، صايمين صايمين صايمين. اي صايم. دقيقة. ايش؟ علمتني شلون احبك، علمني شلون انساك. طيب دقيقة، بما ان صوتك حلو ورا ما تغني. من اللي يتكلم؟ انا وانت يعني مين؟ يلا. اكوت. لا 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 لا، وين غلط. يلا والله خرا. تضحك تضحك. ما عليك، غني يلا روح. لا لا لا، لهات ما نبغاها، نبغى اغنية بس ما تبكون والله ما نبكي. يلا okay، اوعدك ما تحزنون. يلا ولا شيء. الليالي ضروب تحن ولا تروب، ليتك بعينك تشوف. نسيتو نسيتو. خلاص خلاص ما نبغى، لا بلا احد خلاص. الصوت تقول شغل يا اخي، يا اخي تنمر على صوتي، حقود يا حسود يا خبيث. وش الالم اللي بالظهر ذا؟ يعني اني حامل. ان شاء الله بفهم. لو انت قدامي يا والله طلعت فيك لعب. يلا جسوم، هج جسومي. ماني ما هذا ايش يقصد، ماني فاهم عليه. يلحقونك، شافوك نادر يلحقونك. صدق والله. تبي stop. اعطيك ساعة 10. لا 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 لا، okay 10 5 100 دولار. يا اخي حط skeleton بس ماني فاهم ايش يقصد. دقيقة، اتوقع يقصد ان عندي skeleton؟ ايه. لا خلنا نشوف. ادينا وجهك ال room 21. طيب Going. I'm getting ripped up. Fortnite.